السلام علیکم دوستو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں جناب اٹھ ڈولی خان۔ ٹھیک ہے۔ تے ایندے کولوں پچھدے ہیں اٹھیں کوں کیڑھی کیڑھی خوراک ݙیندن تے اٹھ لڑیندے وی ہن تے شوق وی رکھیندے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہیں، خوش ہیں؟ دعائیں ہن۔ تکڑا ہیں، غریب ہے بالکل۔ اچھا۔ ہاں۔ کیا کیا ایکوں کھویندو؟ ایکوں سائیں ݙالا کھوا۔ اچھا۔ چݨے کھوا۔ ٹھیک ہے۔ گھاہ کھوا۔ ٹھیک ہے۔ کھیر پلا۔ ٹھیک ہے۔ تیل پلا۔ اچھا۔ ہاں، اے خوراک ہے۔ تے اے کیا سٹی کھڑو؟ اے بھوکا ہے۔ اے بھوکا، اچھا۔ ہاں، اے وصلہ۔ اے ہک اٹھ کتنے دا ہے؟ ہک اٹھ اوئیں جو پورے پلے کھڑے ہوئے۔ ہاں۔ اے 10 لکھ دا۔ اے 10 لکھ دا؟ ہاں۔ ماشاءاللہ۔ ہݨ تساں ویچ چھوڑیے نے؟ ہاں، ویچ۔ اچھا۔ اچھا، ایں اٹھ دا ناں کیا ہے؟ مڑیچا، مڑیچا ساݙے ناں۔ اچھا۔ ہاں۔ اینکوں لڑایا وی ہے؟ جی ہا، لڑدا ہے۔ اچھا۔ اچھا۔ کشتی ماری۔ ذرا پچھے لڳا۔ ٹوبہ وی شریف ہے؟ ہاں، میں۔ پچھے لڳا تھوڑے پچھے۔ ہیں؟ ٹوبہ شریف ہے؟ ہاں۔ ہاں، اینکوں ہݨ اے ٻیا اٹھ ݙکھیندے پئے تہاکوں۔ بس، بس، بس۔ ٹھیک ہے۔ ایں اٹھ دا ناں کیا ہے چاچا؟ اے ہک مڑیچا۔ اچھا، اے وی 5 لکھ دا وکے؟ جی۔ ٹھیک ہے۔ اے ہݨ رڄے کھڑن، پاݨی شاݨی پیندے کھڑن؟ جی، جی۔ اچھا۔ اے سئیں اٹھ ساݙی سرائیکی ثقافت جیڑھی اساں اٹھیں دی ملہݨ آہدوں۔ تے ملہݨ وی لڑیندے رہندن دربار موئے فقیر تے۔ تے جتھاں جتھاں وی ہووے میلہ، اے اتھاں ہی گھن ویندے رہندن۔ ہݨ چاچے دا شوق بالکل ختم تھی ڳئے۔ تے ہݨ چاچا ݙوہیں اٹھ اے ویچی کھڑے۔ ٹھیک ہے۔ ݙوہیں اٹھ اے بالکل پالی کھڑے ݙیکھو۔ شوق نال ایندا ٻہوں شوق ہا اینکوں پالݨ تے۔ ہݨ چاچے دی خود عمر کجھ زیادہ تھی ڳئی ہے، اے ہݨ ݙوہیں اٹھ 10 لکھ روپے دے وک ڳئے۔ اے 5 لکھ دا ہی ہوئے وے تے 5 لکھ دا اے اٹھ وچ۔ تے ہنیں واسطے گھاہ وی رہی کھڑے، ݙیکھو اے گھاہ جوار رہدی پئی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ ایندا مال وی چنڳا بھلا ہے، مینہیں ہن، ڳویں ہن۔ ہیں؟ او، اے۔ اچھا، اے ہݨ بھوں اکٹھا کرݨا پئے، ݙیکھو۔ ٹھیک ہے۔ اے ہن جی چھوٹے اٹھ، اے او ویچے وݙے، تے ٻئے ݙو اے چھوٹے گھن آئے۔ ایویں چاچا؟ ہاں، اے ݙاچی ہے، ݙاچی۔ اے مادی ہے؟ ہاں، ہاں۔ اچھا، اے ہوندا ٻچہ ہے؟ ہاں۔ کہ او ہوندا ٻچہ ہے، اے سامݨے ٻیٹھے ہوئے۔ ہاں، اے بالکل شریف ہے؟ ہاں۔ بالکل۔ او بالکل۔ اچھا۔ ٹھیک ہے، اے کتنے دی ہے نہیں؟ اے سائیں۔ اگر ساکوں ضرورت ہووے، اساں اٹھ گھنوں روہی چوں۔ ہاں۔ کتنے مل ویسی؟ توݙا ملسے تیکوں 70، 80۔ چوکھا کتنی مݨ دا ہوسی؟ 2.5، 3، 2.5 مݨ دا۔ میں گھنݨے شادی واسطے۔ گھن ݙیسوں۔ پکا اٹھ کائنا ملسی؟ پکا مل ویسی۔ کتنے دا؟ او تاں ملسے ول 3، 4 لکھ دا۔ اچھا۔ چار۔ اے ہے سئیں ٻچہ ہوندا، ٹھیک ہے۔ اے کتنے دا ہوسی؟ ہاں، ایندا 1.5 لکھ لائے نے کن۔ ایندا؟ ہاں۔ اے نر ہے؟ ہاں، اے نر ہے۔ اچھا۔ ہاں۔ واہ بھئی واہ۔ او مہنگے نے ولا تاں۔ ہاں۔ میں تاں آکھیا میں شادی کیتے گھنساں اے۔ اے مہانگے ہن۔ مہانگے ہن؟ ہاں، ݙیڈھ آکھے نا میں کن۔ اچھا۔ ہاں، اڄاں ٻچہ ہے، ٻال ہے، سال دا ہے۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ۔ اے مینہیں ہے نا؟ ہاں، مینہیں۔ اے اپݨا فارم بݨائی کھڑا ہے؟ ہاں۔ اچھا، اے جھوٹا ہے؟ ہاں۔ اے قربانی واسطے یا انہیں واسطے؟ اے اپݨا مینہیں واسطے؟ مینہیں لویں نوں کھڑے والا ویچ ݙین۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ کسان کے نہیں شادی۔ اے ہے سئیں چاچے دا مال۔ ماشاءاللہ مینہیں وی ہن۔ تھوڑیاں بہتیاں اپݨا ݙو میرے خیال ڳویں ہن۔ باقی چاچے دے یکیاں مینہیں ہن۔ مینہیں ماشاءاللہ سوہݨیاں ہن۔ ݙیہدے پیو۔ ٻکریاں ہن۔ ٻکریاں وی ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے والا کیا تھیندا؟ ایسے ہی؟ نیٹ تے جاندے۔ بس او بݨائی اپݨا چینل اپݨا۔ اچھا، اے ٻکریاں ہن۔ ہاں، اے بیٹھے۔ ٹھیک ہے۔ مال واسطے بھوں چائے چاچا، اے ݙیکھ۔ اے لہیندے کھڑن بھوں۔ بھائی، بھائی۔ ہمت کرو، ہمت، ہمت، ہمت جی۔ اے یکا کھولے نے تاں ہݨ ہناں تاں کوئی اتھائیں کٹھا تھی ویسی، اتھائیں۔ ہاں، کٹھا تھی ویسی، اتھائیں کٹھا تھی ویسی۔ ایݙے نہ لہاؤ، کہیں تو لہاؤ۔ اے لکھ دا گھدا ہے۔ اچھا۔ ہاں۔ ہݨ کتنے دا ہے؟